ابراہیم علیہ الصلوۃ والسلام قوم دشمن، مردم دشمن، پت دشمن، خاندان دشمن، آئی ءَ تکلیف دیگ ءِ کوششایاں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ واسطہ اسباب درو ختم بیتاں۔ لوٹاں کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ آس ءِ توکا دور دیاں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وقتی کہ آس ءِ توکا دور دیاں، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ آخری گپ کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہمش ات کہ حسبنا اللہ ونعم الوکیل، کہ اللہ تبارک و تعالی مئے واسطہ کافی، مارا بس ایں اور بہتریں کارسازے، کارانی ٹہینوکیں۔ آسیں، آس ءِ کار سوچگیں، بلے ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ بھروسہ وتی رب ءِ سرائیں۔ رب العالمین ہما آس ءَ کہ سوچگیں آئی کار، آئی ءَ حکم داں کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ واسطہ سلامتی والائیں بہ بی، سارت بہ بی۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ واسطہ چو مہ بی کہ آئی ءَ سارتی تکلیف بداں۔ ای چی؟ ای اللہ تبارک و تعالی سرا یقین کامل اور بھروسہ۔